دا دین اسلام کینتی سر تینا جسمان دی ترغازی خانور جنت تچی تینا قربانی تا سمر غازی دا دین اسلام کینتی سر تینا جسمان دی ترغازی خانور جنت تچی تینا قربانی تا سمر غازی محمد نا صحابی تا زندہ کننگو تاریخ محمد نا صحابی تا زندہ کننگو تاریخ کیرا ربنا کسر جیبین ملاسیا صبر غازی دا دین اسلام کینتی سر تینا جسمان دی ترغازی خانور جنت تچی تینا قربانی تا سمر غازی شریعت نا قائم کرنے کی کرا دشمنا تو جنگ شریعت نا قائم کرنے کی کرا دشمنا تو جنگ سلوک میدان تلوار تو ارے رکبے خطر غازی دا دین اسلام کینتی سر تینا جسمان دی ترغازی خانور جنت تچی تینا قربانی تا سمر غازی ارے رو خوش نصیب دے ربی پاک نا کسر چیو ارے رو خوش نصیب دے ربی پاک نا کسر چیو رب نا رحمت نا سے خاٹی ارے شام و سحر غازی دا دین اسلام کینتی سر تینا جسمان دی ترغازی خانور جنت تچی تینا قربانی تا سمر غازی فرشتہ غاک مرے راشف مدد نصرت کی غازی تا فرشتہ غاک مرے راشف مدد نصرت کی غازی تا کیرا آسانی ٹی فتحہ ارر بے حد نڈر غازی خانور جنت تچی تینا قربانی تا سمر غازی شانواز عابد غازی تے کے وایات واتے چی شانواز عابد غازی تے کے وایات واتے چی تینا منزل مقصودہ مارے رکزو اثر غازی دا دین اسلام کینتی سر تینا جسمان دی ترغازی خانور جنت تچی تینا قربانی تا سمر غازی